حاڪم ها واھ. هڪ غير مسلم هو. واھ سائين واھ. جنهن جو عشق پنجتن پاڪ سان گهڻو هو. واھ واھ. پوء هو ويندو درگاهن تي اتي پنهنجو محفل ڪندو راڳ ڳائيندو پنجتن جي صفت ڪندو. واھ واھ. پوء جڏهن هن کي ڪو ونڊ جڏهن ملندو هو نه. ها سائين. اهو ونڊ هو پنهنجي پاڻ رکندو ئي ڪونه هو، پوء جيڪي انهن سان گڏ وڄائڻ وارا هوندا يا ڪو ان محفل ۾ غريب غربو هوندو مسڪين، هائو. انهي کي وڃي هو پنهنجو جيڪو آهي سو ونڊ ڏئي ڇڏيندو ورهائي پاڻ هليو ويندو هو. پوء هڪ ڏينهن هن پنهنجي اولاد کي پنهنجو ڇا چوندا آهن. پنهنجي پويان کي نصيحت ڪئي. نصيحت نه وصيت ڪئي. وصيت ڪئي. وصيت ڪئي ته ڀائي جڏهن آئون هن جهان فاني دنيا مان لاڏاڻو ڪري وڃان. هائو. ته مون کي توهان نه کڻجو ۽ منهنجي جيڪو آهي سو دفن ڪفن جو حساب ڪتاب توهان ڪري منهنجي جيڪو آهي سو جنازي لاء مسلمانن کي ضرور گهرائجو منهنجو جنازو مسلمان کڻن. واه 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 سائين واه. جڏهن اڳتي هلي ڪجهه ڏينهن ڪجهه مهينا ڪجهه سال ان جي حياتيء جا ڏينهن پورا ٿي ويا. هائو. حياتيء جي ڏينهن پورا ٿي ويا ته انهن جي گهر وارن انهن کي ته ڪفن سفن ڏئي معنيٰ تيار ڪري پنهنجو سينگاري واه سائين واه. کڻڻ جي ڪوشش ڪئي کڻڻ جي ڪوشش ڪئي ته ان جو جيڪو آهي سو جنازو انهن کان کنيو نه پيو ٿئي. وڃ ڀڻا. کنيو نه پيو ٿئي ته اتي ڪو سلجهيل ماڻهو ويٺو هو ته ان پڇا ڪئي ان جي اولاد کان پوئينر کان ڀئي ڏيو حال احوال ڪو هن مڙهي جي ڪا وصيت ڪو اهڙو ڪا شيء ته ڪانهي رهيل جو هي پنهنجو ان جو جنازو ئي نٿو کڄي. هائو. ته اتي ان جي هڪڙي پٽ معنيٰ ڳالهه وراڻائي ته ها ڀئي اسان جو ابو اسان کي هميشه هي وصيت ڪندو هو ته ڀئي جڏهن آئون مران ته منهنجي جنازي کي مسلمان کڻي توهان نه کڻجو. واه واه. پوء انهي جي چوڻ جي مطابق پوء هنن چار مسلمان گهرايا آهن. هائو. پوء ان جو جنازو کنيو اٿن. معنيٰ جيئن ئي چار مسلمان آيا ته کٽ پاڻ ئي کڄي وئي. پاڻ ئي کڄي وئي. واه پوء واه. انهن کي مسلمانن وڃي دفنايو آ ڪيو آ پوء ڪل پڙهي. واه واه. ته اهڙا الله جا ٻانها به هئا. غير ها مسلم سائين. هئا پر پنجتن پاڪ سان محبت رکڻ وارا هئا. محبت رکڻ وارا. عشق وارا هئا. هاڻي ڏسو نه هن کي دل ۾ هڪڙو معنيٰ اهو هڪڙو عشق هو. عشق هو. ۽ پنجتن جو عشق. پنجتن جو سائين. جيڪا به هن کي ملال ڪا گهور گهٻار ملندي هئي هو فقير فقراء کي ڏئي ڇڏيندو هو. فقير فقراء کي پاڻ نه معنيٰ رکندو هو. هڪڙو سخي دل ۽ هڪڙو پيار ڪرڻ وارو انسان هو ته غير مسلم غير مسلم پر جي اگر جي هو وفات کان پوء هن جيڪا وصيت ڪئي وصيت پر اها کٽ بڻ کڄي ئي نه پئي کڄي ئي نه پئي سائين آخرڪار اچي مسلمان آيا ته هن جي کٽ به کڄي وئي ۽ اهو منهنجي خيال ۾ دفنايو ويو هوندو. دفنايو ويو سائين اهو اصل ۾ اهو آهي نه ڏس اهو آهي عشق جو مطلب. عشق جو مطلب ها سائين هن جو سچو عشق. سچو عشق هو پنتن پاڪ سان واه. ۽ انهي حب ۾ هو هميشه سڄي زندگي گذاريائين. ها سائين ها ته واقعي. انهيء کان پوء اهو ئي معنيٰ ظاهر ٿيو ته جيڪو آهي سو عشق ذات ڪونه ڏسندو آهي. ذات ڪونه ڏسندو آهي سائين ها ها بلڪل عشق استاد سائين حاڪم. ذات واه سائين واه تمام لاجواب هي هڪ قصو هو قصو. دوستو ۽ وڊيو توهان کي دوستو سٺي لڳي ته هن وڊيو کي لائڪ ڪمينٽ ۽ هن اسان جي چينل کي مٺا خان. مٺا خان مٺا خان کي لازمي سسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن اسان جي اچڻ واري ويڊيو جو توهان وٽ نوٽيفڪيشن بروقت پهچي سگهي پوء هاڻي دوستو موڪلين آهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.